Haydi yorulmayasınız. Əhval düzəlsin. Bugün gördüm trafiki cələsə var, düzdür. Büyünün cələsəsidir, huzuy vərzişidir, muxtasar tozifir, nə ittifak düşdü. Sonra kimin sualımız olur? Bismillahirrahmanirrahim. Günləri 2 cələsələr huzuy vərziş olub. Bir cələsə Şurayı Vərzişi Şəhəristani idi ki, dəstgahı məsul bu əmrdə cəm oldular, با هم danışdıq və qərar oldu ki, bu şura برنامه‌ریزی مدونی برای سیاستگذاری و تعیین اهداف ورزش در شهرستان ایشون başlıyor و انشاءالله که بر تمام فعالیت‌larımız بر اساس برنامه به سمت هدف‌های مشخص شده اولا که در سریع‌ترین زمان ممکن چهره‌های ورزشی مستعدی که شهرستانımızda var onları inşallah tabak ve himayet ediyek برای ارتقا در سطوح بالاتر. جلسه دوم با هیئت‌های ورزشی در شهرستان oldu که عمده مسئله‌ları در حوزه سخت افزاری یعنی سالن‌های ورزشی دی که متاسفانه bu cəhətlər biz واقعا ضعیفik و سالن‌های ورزشی و مکان‌های ورزشimiz به نسبت جمعیتimiz azdır. Leza برنامه‌ریزی olub ki inşallah biz böyük kəndlərimizdə hətta 13 dənə kəndimizdə salonهای ورزشی ehdas edək. Təqribən 3-ü موانع برطرف olub. وزارت ورزشdən də 2 dənə salon چند منظوره طبقاتی برای ورزش‌های غیر توپی مجوز مقدماتی صادر olub و تقریبا 18 dənə چمن مصنوعی که در احسان‌الغات شهرستان احداث شد. و همینطور سالن ورزشی مهربان که توسط بخش خصوصی احداث olub واردان حمایت لازم oldu که انشالله نیازمون به سخت افزار برطرف بود. در حوزه برنامه‌ریزی هیئت‌های ورزشی قرار oldu که برنامه‌های 1 ساله و 2 ساله طراحی کردن از اسپانسر و حامیان محترم هم کمک istəyək və inşallah təmin mənabə ola və fəaliyyətlərimiz inşallah به نحو حسن اتفاق düşər. شهرداری سراب هم قبول تعهد elədilər bir salon ورزشی اختصاصا برای بانوان محترم طراحی و احداث başlayırlar که به زودی در اختیار مردم عزیز بله. ضمن اینکه مشکل فعالیت فدراسیون موتورسواری و اتومبیلرانی هم برطرف oldu. امیدوارم انشالله تیر یا مرداد ماه مسابقه ملی در تراز ملی در موتورسواری در شهرستان سراب برگزار